Bonjour, chers élèves. Aujourd'hui, on va traiter un modèle du contrôle continu numéro 1 pour la matière physique pour les élèves du tronc commun. Donc, هذا واحد le modèle ديال le contrôle continu. نبداو على بركة الله concernant la partie chimie. Exercice numéro 1. Qu'est-ce qu'il vous dit? Il vous dit donner la définition d'une espèce chimique. Donc, درس ديال les espèces chimiques. Donc, c'est quoi une espèce chimique? Donc, on a une définition de l'espèce chimique. C'est une espèce voilà, c'est une espèce chimique qui contient toute substance chimique pure. Voilà. C'est quoi une espèce chimique? C'est une espèce chimique qui contient toute substance chimique pure. Même une matière pure, ça veut dire une matière qui contient un seul corps, mais qui يكونش فيها بزاف ديال الأجسام. مثلا l'air كما قلت شفنا في البريمير كوليج l'air n'est pas pur لأنه كيتكون من الديوكسيجين من diazote من CO2 من la vapeur d'eau كاين plein de choses. Donc une espèce chimique c'est une espèce qui contient toute substance chimique pure. Très bien. Tout simplement ما كاينش شي حاجه كثيره اللي ناخذوها واللي نبداو نهضروا عليها بزاف. Déterminer parmi ces espèces celles qui sont naturelles ou synthétiques. Naturelle هي طبيعيه اللي كتجينا من الطبيعه و synthétique صناعيه. Donc naturelle انا نديرها بواحد لا كولوراسيون vert و synthétique نديرها بالبلو. Donc اي حاجه naturelle نديرها en vert synthétique بالبلو. عندو les espèces naturelles شي حاجه طبيعيه اللي هو مثلا لو غلوكوز طبيعيه كتكون كناخذوها من الطبيعه. Donc c'est une espèce naturelle. كاين لو سيلولوز هادو كاملين قريتوهم في الاس في تي. لو سيلولوز هي c'est une matière naturelle. الكافيين اللي كتجينا من الكافي c'est une matière naturelle. دونك هادوك كنخرجوهم من لا ناتور. مثلا كاين لاكتوز من لو لي، لو غلوكوز يعني من لو سكر و المانوز، اللاكتوز اتسيتيرا. كاين بزاف ديال لي زيليمون كنجبدوهم من دي سبستانس اللي هما ناتيريل. الكافيين هي واحد ليليمون شيميك كنجبدوه من الكافي يعني من القهوه، يعني لي غران ديال القهوه. دابا ندوزو لي زيسبيس سينتيتيك اللي ما كاينش في الواقع وكنصايبوهم. مثلا ضرني راسي خصني لاسبيرين. هاد الاسبيرين ما كناخذوهاش كوم espèce naturelle كتكون déjà synthétisée au sein du laboratoire. Donc l'aspirine c'est une espèce synthétique. كاين le nylon الحوايج اللي كنلبسوه بعض المرات كيكونوا بالنيلون c'est une espèce synthétique. الباراسيتامول اللي كيكونوا في les pharmacies ce sont des espèces synthétiques. Après, en commençant l'exercice à la question numéro 3, il vous dit, on se propose d'extrait de l'espèce chimique. Donc, عندنا واحد l'extrait, واحد الخلاصة ديال واحد l'espèce chimique. شنو هاد l'espèce chimique اللي هي l'eucalyptol, جاية من l'eucalyptus. L'eucalyptol, c'est une espèce chimique
جاي من l'eucalyptus واحد الشجره ديال الكاليبتوس كما كنقولوا لها contenu dans un mélange d'eau et de l'huile essentielle d'eucalyptus يعني خدينا l'huile essentielle ديال l'eucalyptus par مثلا hydrodistillation. La hydrodistillation déjà شفناها كيفاش نديروا l'extraction شفناها في البريمير كوليج. Donc la hydrodistillation بها جبدنا l'huile essentielle ديال l'eucalyptus وعندنا هاد لو طابلو سويفون. هاد لي سولفون شنو هو الدور ديال لي سولفون شفناهم؟ هاد لي سولفون الدور ديالهم هما كيجبدوا ليا لي زيسبيس شيميك يعني القدره ديالهم باش تجبد ليا لي زيسبيس شيميك. كاين دي سبستانس ولا دي سولفون اللي كيجبدوا لي اون اسبيس شيميك وكاين اللي ما قدوش يجبدوا ليها. فوالا حنا نشوفوا عندنا لا دونسيتي ديال كل سولفون عندنا لا سولوبيليتي ديال l'eucalyptol وعندنا لا ميسيبيليتي القابليه ديال الامتزاج avec l'eau. هذا هو لو طابلو. دونك نبداو بالسؤال الاول اللي هو تري سامبل كيقول لك سيتي دو تكنيك ديكستراكسيون دي اسبيس شيميك. كيفاش نقدر نكستري واحد الاسبيس شيميك؟ قال لك دو اكستراكسيون. دونك نعطيو البروميير اكستراكسيون باغ كوا. فوالا دونك نديرو بروميير اكستراكسيون باغ سولفون كيما عطاونا هنايا. هذه البروميير اكستراكسيون نديرو اكستراكسيون باغ سولفون يعني كنجبد واحد ليسبيس شيميك باغ سولفون. كنجبدو هاد لو سولفون اللي هو الديكلوروميثان ولا ليتانول ولا السيكلوهكسان ولا التولوين اتسيتيرا. Deuxième méthode ou la technique d'extraction qui m'a dit comme extraction par hydrodistillation. Extraction par hydrodistillation. Donc, la hydrodistillation كتكون فيها درناها ديجا في البريمير كوليج كنديروا فيها ميلونج ديال واحد لو مع واحد لا بلونت و باغ شوفاج لو كي سيفابور و il apporte avec lui هذاك لي زويل اسونسييل. باغ اكزومبل هذه لا ميثود دو هيدروديستيلاسيون ان جينيرال سي une méthode d'extraction. Voilà هادو deux techniques d'extraction pour les espèces chimiques. Donc, là, on a deux techniques d'extraction qui sont. Donnez la définition de l'extraction par solvant. Donc, d'abord, une définition extraction par solvant. Donc, il y a deux lignes. C'est très simple. L'extraction par solvant est une technique ديال هاد التكنيك de séparation. C'est une technique الدور ديالها هي la séparation. Consiste à faire quoi? Qui consiste à faire passer par solubilisation, voilà, la solubilisation. Donc, c'est une technique de séparation qui consiste à faire passer par solubilisation. Solubilisation, ça veut dire يعني الذوبان يعني الدواء يعني كتكون انطلاقا من الذوبان كتجي انطلاقا من الذوبان. solubilisation de quoi؟ هنايا ديال واحد ليسبيس شيميك ديال واحد ليسبيس chimique
à extraire au solvant. Donc, c'est une technique qui consiste à faire passer par solubilisation, كندوزو من la solubilisation ديال واحد الاسبيس اللي هو chimique à extraire au solvant. يعني بغينا واحد l'espèce chimique كنديروا هاد la technique pour extraire avec un solvant. Les solvants كيما شفنا هما هادو اللي كيعندنا في لو طابلو. دونك انا نديرها بشي لون مغاير. Quel solvant d'extraction doit-on choisir pour justifier la réponse? شنو هو لو سولفون اللي خصنا نختارو في هاد ليكسبيريونس هادي؟ دونك المعايير اللي خصنا نردو ليها البال pour extraire un solvant. اول حاجه خصنا نشوفو لا ميسيبيليتي الو. خصها تكون نون ميسيبل الو، يعني ما تخلطناش مع الو بويسكو تقدر تكون هذيك لا ماتيير الي توكسيك، وإلا مشات تخلطت لنا مع الو وهاد لا ماتيير هادي بغينا نديروها بوغ لا كونسوماسيون، هنايا يولي مشكل. دونك ما خصهاش تخلط مع الو لاننا نزولوها من بعد. هاد لا ماتيير اللي خصنا نديرها ما خصهاش تكون توكسيك. دونك هادو جوج د الحوايج. وما خصهاش تكون سوليبل في السيكلوهكزان، يعني ما تكونش سوليبل في السيكلوهكزان. دونك اللي ردوا له البال هو لا ميسيبيليتي الو، ما خصهاش تكون ميسيبل مع الماء وما خصهاش تكون توكسيك. دونك غنشوفوا لي زيليمون اللي عندنا. نبداو بالطوليان. لا دونسيتي ديالو بالمقارنه مع الماء عنده 0,87. دونك peu soluble، يعني لا solubilité ديالو peu soluble، كيتخلط ولكن شي شويه. هنايا مشكل، يعني راه peu soluble يعني يقدر يتخلط واحد شويه. non miscible يعني ما كيمتزجش مع الماء. الميسيبيليتي مع الماء ما كيكونش اون ميسيبيليتي. كاين انفلامابل يعني يقدر يعني تشعل العافيه ويوقع واحد لانفلاماسيون. نوسيف تري نوسيف بور لا سونتي. ايريتون يعني يقدر يدير لنا شي حاجه في الجلد. بوليون دو لونفيرونمون هذا ما عندنا ما نديرو به لو طولين، يعني لي تري دونجورو و بو سوليبل. دونك انا نديرها بالاحمر ça veut dire très dangereux. peu soluble يعني ما خصوش يبقى soluble. و très dangereux كي عنده يعني اضرار جانبيه كبيره. ندوزو للسيكلوهكزان elle est très soluble. le cyclohexane très soluble non miscible. ها اللي كنقلب عليها. دونك هذه très soluble و non miscible ما كيتخلطش لي دو. حنا نشوفوا على حساب البوليسيون elle est inflammable polluant dans l'environnement، يعني يقدر يدير لنا البوليسيون في l'environnement و elle est un peu inflammable. دونك هذا dégradé un petit peu، يعني نقدر نختار هذا على هذا لان هذا peu soluble هذا très soluble، ولكن بجوجهم non miscible. بيان نشوفوا الايثانول très soluble miscible هذا كنضرب عليه ça veut dire بالاحمر ما خصوش يكون miscible. inflammable polluant de l'environnement. le dichlorométhane très soluble ou non miscible. elle est très soluble ou non miscible. très toxique قاتل. inflammable polluant de l'environnement donc elle est très dangereuse. عاد la densité ديال هذا elle est très élevée. هادو moins élevé. اللي عنده la densité زوينه هو السيكلوهكزان. دونك la densité ديالو غنديرها bleu vert.
Donc, la densité ديالو قليلة. Elle est très soluble, non miscible, ما كيتخلط ليناش مع الماء. Inflammable au polluant. Donc, à mon avis, Anna, le cyclohexane هو le bon solvant. لأنه très soluble, يعني كيدوب دغيا. Non miscible, يعني ما كيتخلطناش مع الماء. Inflammable polluant dans l'environnement. Donc, هذا أقل ضررا. غنختار أنا le cyclohexane. وغنديرو justification ديال la réponse. Donc, c'est le cyclohexane car il est non miscible. هذه اللي كنحكر عليها انا مزيان. شنو لو وماشي توكسيك. non toxique. Est très soluble. Et aussi très soluble. دائما نهضروا على la densité. Est très soluble. Donc هادو من أهم المعايير اللي نختار فيها le solvant. Le cyclohexane il est non miscible ما كيتخلطنيناش مع الماء. Non toxique ماشي قاتل. و aussi très soluble dans le cyclohexane. يعني la matière l'espèce chimique ديالنا soluble dans le cyclohexane. Très bien. Voilà. هذا السؤال 3-3. ندوزو سؤال 3-4. Pour réaliser cette extraction en utilisant une ampoule à décompter. Ampoule à décompter هي هذه اللي كيما تشوفوا دابا. هذه c'est l'ampoule à décompter. هاد l'ampoule à décompter consistait à quoi? À séparer la phase organique مع la phase aqueuse. كنفصلوا بها les phases ديالنا. Donc ممكن نديروا الماء والزيت ce sont des mélanges hétérogènes. Ça veut dire اللي عنده la densité صغيره غتطلع الفوق واللي عنده la densité كبيره غتبقى لتحت. وبالتالي ملي كنبغي نسيباري كنجي لهاد الغوبيني هذا وكنحلو. هاد لا بارتي اون با كتنزل ليا وهاد لا بارتي ديال لا فاز اورغانيك كتبقى هنا. اين فوا كتوصل لهاد البلاصه هذه كنسد الروبيني وبالتالي كنكون عندي في لو بيشير ديالي اون فاز اكوز اللي فيها الماء اكوز جايه من الماء يعني مخلطه مع الماء. ولا فاز اورغانيك هو داك ليليمون اللي غنستعمل انا في لو طرافاي ديالي. دائما نديرها في بالكم ديروها في بالكم مزيان ان لا فاز اورغانيك ما عمرنا كنخدموا فيها ما كنخدموش كاع بها. يعني اين فوا كناخذوا كنحطوها في لو بيشير وكنمشيو نزولوها. ولكن لا فاز اورغانيك هي اللي فيها لا ماتيير اللي بغيت نخدم عليها. اسكو سي كلير؟ دونك قال لك dessiner de l'ampoule à décompter. Donc ها l'ampoule à décompter هي هذه on a dessiné. وشنو نزيدوا عليها quelque chose. لا فاز اورغانيك شنو غنلقاو فيها؟ انا نكتبها هنايا. لا فاز اورغانيك دونك لا فاز اورغانيك شنو غنلقى فيها؟ غنلقى فيها اوكاليبتول. غنلقاو فيها
كاليبتول. الكاليبتول هو الحاجه اللي بغيت انا بغيتها. دونك هاد لا ماتيير هادي جي بوزوان ديل، دونك خصني نلقاها في لا ماتيير لا فاز اورغانيك. وشنو كنلقاو في لا فاز اكوز؟ برينسيبالمون لو. كنلقى برينسيبالمون لو. كنلقاو فيها كنلقاو دو لو. فوالا، دونك لو كنلقاوه لا فاز aqueuse اللي جايه من الماء. Et on va écrire quelque chose. Donc, dessiner cette ampoule et indiquer justifiant la position de chaque phase dans l'ampoule à la fin de la décantation. Donc, on a donné le calyptol في الأول يعني في la phase aqueuse في organique ou l'eau في la phase aqueuse. Donc, la phase organique est au-dessus de la phase aqueuse car la densité de cette dernière لأن la phase aqueuse la densité ديال الماء هو واحد، وكنعرفوا أنه la densité ديال الماء est supérieure que la densité du cyclohexane. Du cyclohexane لقينا أنه 0,78. On va écrire quelque chose ici. Qu'est-ce qu'on va écrire? La phase organique est au-dessus de la phase aqueuse. يعني la phase organique فوق من la phase aqueuse. Pourquoi? Car la densité de cette dernière يعني اللي كنهضروا عليها آخر حاجة la densité ديال la dernière اللي هو l'eau est 1, ça veut dire de l'eau. Supérieur à celle de la phase organique اللي هي شنو 0,78. فوالا كنكونوا سالينا التمرين ديال لا شيمي. فوالا باش ندوزو ان شاء الله le travail ديال deuxième partie concernant le physique. Alors, concernant la partie physique, on va commencer par l'exercice 2. Il vous dit, on considère les longueurs suivantes. هادو قياس يعني الطول. Rayon du solaire. اللي شفنا le rayon du solaire يعني الشعاع ديال الشمس. هي 696 mégamètres. ولا شفتوا داك لو طابلو اللي كيعطيوكم في لو كور لو ميغامتر représente quoi يعني الا بغينا نحولوها للمتر كنزيدو 10 à la puissance 6 دونك هي 10 à la puissance 6 دونك كيقول لك écrire les longueurs utilisant la notation scientifique. Donc premièrement pour utiliser une notation scientifique شنو غنديرو؟ دونك شحال كتساوي
كتساوي لا ميم فالور هي 696 وكنزيدو multiplier fois 10 à la puissance 6 fois 10 à la puissance 6. فوالا دونك دابا تحولنا هاد 10 على puissance 6 هي حولنا الميغامتر للمتر. اسكو سي كلير؟ دونك دائما خصنا عدد مول الفاصله. دونك سي با لا بين باش نديرو 3 ديال الاعداد، ضروري خصنا نديرو عدد الفاصله. دونك الفاصله غنحولوها جوج د المرات هنايا وغنجيبوها حدا 6. دونك اون فوا كنحولوها لهنايا كنحولوها بجوج ديال الاعداد، صافي دير كنحولوها بجوج ديال الارقام، صافي دير غنزيدو 6 غنزيدو حداها جوج كتولي 8. دونك شحال غتساوي؟ égal à la même valeur 686 كتولي multiplier 10 à la puissance 8. à la puissance 8, voilà, mètre, voilà. Donc نعاود هاد لا فالور en mégamètre خاصها تحول لمتر. ملي كتحول لمتر خصنا نضربوها في 10 أس 6. وهاد لا فالور ديال 696 ما خصهاش تبقى 696، خاصها تعطى تولي 6,86 10 à la puissance 8. دونك جوج ديال الاعداد كنديروا فاصله، وهاد جوج الاعداد كنحولوهم لجوج الارقام في لي بويسونس. غندوزو الديامتر d'un globule rouge. و الglobule rouge كنعرفوها سي اون بوتيت يعني ان بوتي élément اللي كاين في لو كور هيومان égal à quoi 7 ميكرومتر. وكنعرفوا انه لو ميكرومتر باش نحولوه المتر كنضربوه في 10 أس ناقص 6. وإلا ضربنا في 10 أس 6 العكس كنضربوه هنايا في 10 أس ناقص 6. دونك كتساوي هي 7 وكنضربوها في 10 أس ناقص 6. دابا تحولت من الميكرومتر غتحول لماذا؟ غتحول لمتر. كتحول المتر. فوالا. ندوزو الغايون دو لاتوم دهيدروجين. لاتوم هيدروجين نانومتر هي 0,0553 نانومتر. ومن نانومتر جايه من 9 باش تعقلوا عليها 9 و 9 en anglais هي 9. Ça veut dire c'est une petite particule. Donc نضربوها في 10 à la puissance moins 9 لانها petite particule. كون كانت grande particule يعني ما تكونش moins كتكون plus. Donc est égal à quoi? Est égal 0,053 multiplié 10 à la puissance moins 9. Voilà. كما قلت لكم قبيله ما عنديش الحق نخلي يعني يكون هنايا الصفر. دونك بما انه عندنا اعداد هنايا 0,0 ما يمكنش. دونك سيكون عدد اللي هو 5. هاد الخمسه هذه. دونك الفاصله كنرجعوها على اليمين. قبيله رجعنا فاصله على اليسار وزدنا جوج. دابا الفاصله نرجعوها على اليمين. شحال من خطوه؟ الخطوه الاولى هنايا والخطوه الثانيه هنايا عتولي لنا 5.3. دونك كتساوي 5,3 multiplié 10 à la puissance. دونك جدناها جوج الخطوات. دونك هنايا
كتزاد على هاد ناقص جوج ناقص 9 كيتزادوا عليهم كتزاد عليهم جوج اخر كتولي ناقص 11. فوالا و لا فالور ديالنا غتكون اون متر. altitude de جبل عياشي في ميدلت مثلا هي 3,757 كيلومتر. ومن الكيلومتر المتر معروفة كنضربو في 10 أس 3. هادي سي تري سامبل. دونك est égal 3,757 multiplié au 10 à la puissance 3 mètres. 10 à la puissance 3 mètres. Voilà, كنكون دابا درت les écritures notation scientifique ديال les écritures ديالنا. كيقول لك indiquer le nombre de chiffres significatifs pour chaque mesure. Même أنا le nombre de chiffres شحال عندي من رقم tout simplement. شحال عندي من رقم قبل l'écriture scientifique هنا عندي 3 ديال الارقام. ها هما عندي 3 ديال الارقام. pour l'écriture scientifique ها واحد ها جوج ها 3. عندي 3 ديال الارقام tout simplement. Voilà. Donc هنايا 3. Donc pour l'écriture scientifique voilà نديرو plutôt voilà pour A نديرو 3. Pour B, qu'est-ce qu'on a? Pour B ici, qu'est-ce qu'on a? On a 7 et 0, ça veut dire on a 2 chiffres. Pour C, qu'est-ce qu'on a? On a le 5 et le 3. Le 5, le 5 et le 3, ça veut dire juge les chiffres. Pour D, qu'est-ce qu'on a aussi? On a le 3, le 7, le 5 et le 7. Voilà, on a ça veut dire 4 chiffres. Voilà. Donc, on a le nombre de chiffres significatifs. Donc, باش تعرف لو شيفر سينيفيكاتيف كنمشيو هذا العدد هذا وكنشوف شحال فيه من رقم بغض النظر على الفاصله. كنشوفوا شحال فيه من رقم 1 2 3 كنحط هنايا 3. نمشي لبي عندنا 1 2 كنحط 2. كنمشي للسي عندنا 1 2 كنحط 2. كنمشي للدي كان عندنا 1 2 3 4 كنحط 4. Est-ce que c'est clair? Donc, en passant à l'exercice suivant. Ou bien la question suivante. Donc, on va revenir en arrière. Donc, on a dit que A est égal à 2 et 3. B nous donne 2. C nous donne 2. Et D nous donne 4. Déduire l'ordre de grandeur des longueurs A, B, C, D. L'ordre
de grandeur. Ça veut dire quoi l'ordre de grandeur? كنعرفوا أنه من كيكون عندنا عدد مثلا هذا العدد هذا كبر من 5 l'ordre de grandeur يعني 10 على puissance 8 هاد ال8 هذا كنزيدوا عليها واحد. إلا كان هاد العدد عندنا صغر من 5 كيبقى كيما هو 10 على puissance 8. Est-ce que c'est clair? Donc غنبداو بلوردر دو غروندور الاول A. عندي 6,86. هاد العدد هذا كبر من 5 ولا صغر من 5؟ هاد العدد هذا كبر من 5. الوغ غنديرو 10 على puissance 8 وكنزيد عليه واحد بلس 1. فوالا دونك كتعطينا 10 على puissance 8 plus 1 هي شنو؟ est égal à 10 à la puissance 9. 8 plus 1 est égal à 9. Donc كتعطينا 10 à la puissance 8 plus 1 est égal à 9. Donc هذه هي l'ordre de grandeur il y a 10 à la puissance 9 ديال الاولى pour la première. ندوزو la deuxième. Ça veut dire B. عنده 7 10 à la puissance moins 6. 7 10 à la puissance moins 6. هاد 7 هذا supérieur à 5 ولا لا؟ Oui, c'est les supérieur à 5. Donc هاد 10 à la puissance moins 6 وكنزيدو عليها واحد. كنديرو 10 à la puissance moins 6 وكنزيدو عليها واحد. Donc, à 10 à la puissance moins 6 plus 1 شنو كتعطينا؟ دونك ناقص 6 زائد 1 كما قريتو في لي ماتيماتيك moins 6 plus 1 est égal à moins 5 est égal à 10 à la puissance moins 5. Donc هذا هو le nombre de grandeur pour هاد la question. غنمشيو للسي est égal à quoi? C كما كتشوفوا هنايا 5,3 هاد لا فالور هادي supérieure à 5 5,3. alors غنشدو هاد 10 à la puissance moins 11 اللي عندها 10 à la puissance moins 11 وكنزيدو عليها واحد tout simplement. alors ça donne quoi? 10 à la puissance moins 11 plus 1 هي moins 10. Donc كتعطينا 10 à la puissance moins 10. كتبقى لنا la dernière اللي هي d est égal عندنا d est égal à 3,757. هاد 3,7 elle est supérieure à 5 ou elle est inférieure à 5؟ كنلقاوها elle est inférieure à 5. donc l'ordre de grandeur هو هذا النيت 10 à la puissance 3 ما كيطرا ليه حتى شي تغيير aucun changement 10 à la puissance 3. donc هذا هو l'ordre de grandeur pour cette question. Voilà. Après, il vous dit 1,4 sur l'échelle des longueurs graduées en mètres, placez ces différents ordres de grandeur. Sur une échelle de longueur graduée en mètres, placez ces différents ordres de grandeur.
les différents ordres de grandeur, on l'a représenté par ordre décroissant ou bien ordre croissant. Est-ce que c'est clair? Donc, كما درنا في الابتدائي الترتيب ديال الأعداد تزايديا أو تناقصيا سي لا ميم شوز. هنا غنديرو واحد ليشيل، نديرو اون échelle ici. Voilà. وغنديرو لي فالور ديالنا. لي فالور ديالنا كيكونوا من لو بتي لو غران. حنا غادي كنزيدو في لي زيليمون ديالنا، يعني في لي فالور ديالنا. دونك او ميليو شنو كيكون؟ هنايا او ميليو كيكون واحد، هنايا او ميليو كيكون 1. Comme vous voyez avec moi, ici, يعني le centre, كنحطو le chiffre, par exemple, 1. Voilà. لأنه 1 شنو هي قريناها في الرياضيات 10 على puissance 0. هي 10 على puissance 0، يعني نديروها 10 على puissance 0 كتساوي 1 معروفة. من بعد اغوش كنمشيو 10 على puissance moins 1 و ادغوات كنمشيو 10 على puissance 1. 10 على puissance moins 1, 10 على puissance moins 2, 10 على puissance moins 3. alors هاد لي زيليمون ديالنا دونك عندنا جوج ديال لي زيليمون نيجاتيف و دو زيليمون بوزيتيف. انا ندير دو زيليمون نيجاتيف اي دو زيليمون بوزيتيف. دونك ندير هاد ليليمون هذا et je dois la couper et le recoller ici. Et puis le copier et le recoller dans l'autre côté. Alors, pour 10 à la puissance 3 ou 10 à la puissance 9, je connais قريب ل 10 à la puissance 0. Normalement, 10 à la puissance 3 اللي كيكون قريب ل 0. Donc, on va mettre 10 à la puissance 3. 10 à la puissance 3. عاد كتجي 10 à la puissance 9 ici. Dans le côté inverse, je connais قريب ل 10 à la puissance 0. 10 à la puissance 10 à la puissance moins 10 ou 10 à la puissance moins 5. اللي قريب ل 0 هو 10 à la puissance moins 5.
Voilà, تجي هنايا 10 à la puissance moins 5. Voilà, وعاد كتجي هنايا 10 à la puissance 9. On va la copier ici et la coller ici. Voilà, donc هذا هو l'ordre de grandeur ديال les éléments ديالنا. كيبقى لينا la conversion. Convertir en kilomètres la distance D qui nous sépare d'Andromède. Voilà. De 1. Convertir en kilomètres la distance D qui nous sépare d'Andromède. Qui nous sépare, يعني ما بين la Terre ou d'Andromède. هنايا كيما قرينا في deuxième année collège شنو قرينا l'année lumière. شنو عندنا comme donnée. Donc on va revenir en arrière. Voilà. Donc, on a les données suivantes. Andromède est une galaxie située à 2,2 millions d'années-lumière. مزيان على هاد années-lumière يعني سنة ضوئية. « 2,2 millions d'années-lumière de notre galaxie appelée la Voie lactée. » وكنعرفوا نورمالمون ما خصهمش يعطيونا الاني لوميير شحال كتساوي ولكن نتوما خصكم تعرفوها. دونك لاني لوميير باش نحسبوها حتى لو حنا بغينا نحسبوها كنديروا يعني العام يعني السنه يعني فيها 12 شهر وكنضربوها في الشهر اللي هو 30 يوم 12 في 30 وكنضربوها في اليوم اللي فيها 24 ساعة يعني 12 في 30 في 24 وكنضربوها في الساعة اللي فيها 60 دقيقة وكنضربوها في الدقيقة اللي فيها 60 ثانية كوم سيلا. دونك كنضربوا هاد لي زيليمون كاملين وكتخرج لنا لاني لوميير. وكاين عندنا لا سيليريتي. سي ça veut dire célérité, vitesse de la lumière. و vitesse de la lumière في الثامنة قريتو انه la vitesse de la lumière هي 3000 km par seconde. Est-ce que c'est clair? Donc pour calculer delta t, donc delta t pour le calculer est égal à quoi? كنعرفوا انه la vitesse moyenne ou la célérité هي la distance على le temps. كنعرفوا انه انا ندير هنايا v est égal d sur t. La vitesse moyenne ou la célérité كتساوي la distance sur le temps. انا بغيت لو طون حنا بغينا عندنا هنايا لا سيليريتي لا فيتاس موين ما عندناش عندنا لا سيليريتي بغينا لو طون شنو كتساوي لو طون est égal à quoi donc est égal aux distances sur la célérité et la distance à la célérité. Voilà est égal à la distance sur célérité. Qu'est-ce qu'on a besoin? قال لك هنايا في هذه الحاله convertir en kilomètres la distance d. هذه غنديروها حتى la question qui se suit. نخليوها لهنايا.
هنا قال لك seulement convertir. Convertir quoi? La distance. Qui يقول لك أنه la distance est égale à quoi? Est égale à 2,2 millions années lumière. Est égale à quoi? Il y a 2,2 millions شنو هي 10 à la puissance 6 مليون هي 10 أس 6 معروفة مضروبة في الاني لوميير. شنو عطاونا الاني لوميير؟ ها هي عطاوها لنا هنايا هي 9,5 مضروبة حتى هي في 9,5 10 à la puissance 12 9,5 10 à la puissance 12 normalement kilomètres est égal à quoi? إلا درنا عملية حسابية كنضربو 2.2 في 9.5 وكنديرو 12 زائد 6 وكنحصلو على الريزولتا فينال هي 2,1 multiplié 10 à la puissance 19 km. Donc, vous utilisez une calculatrice pour vérifier la valeur donnée. Donc, qu'est-ce que j'ai fait? J'ai converti. Seulement, j'ai converti la valeur de la distance en kilomètres. D'abord, on doit calculer en secondes la durée delta T. Donc, comme je l'ai dit déjà, donc, on a déjà delta T, C est égal à D sur delta T. Alors, delta T est égal à quoi? Voilà, je vais la transmettre vers ici. Delta T est égal à quoi? À D sur C, à la distance sur C est égal à quoi? La distance est déjà calculée. Voilà, il y a 2,1 multiplié 10 à la puissance 19 oui, divisé par quoi? Par la célérité, il y a 3, 10 à la puissance 5. Bien, à ce moment-là, qu'est-ce qu'on va avoir? Donc, 10 à la puissance 5 إلا طلعت فوق كتولي 10 à la puissance moins 5 يعني كتضرب في هاد 10 à la puissance 19 كتولي معاها 10 à la puissance 19 multiplié par 10 à la puissance moins 5. Donc, هاد le calcul en général كيعطيني إلا درتو le calcul à la maison كيعطينا à peu près c'est une valeur approximativement 7, 10 à la puissance 13. Plutôt 13. Qui a 7, 10 à la puissance 13, quoi? Donc, l'unité choisie. La distance que tu connais en kilomètres. La célérité en kilomètres par seconde. Mais quand tu le kilomètre mal kilomètre, que tu prends seconde. Donc, les résultats que tu connais en secondes.
Allez, concernant l'exercice 3, on vous donne la constante de gravitation. Elle est ثابتة constante ما كتغيرش. G est égal à 6,67, 10 à la puissance moins 11, mètre au carré sur kilogramme au carré fois newton. Le rayon de la Terre qui s'appelle 6,38 10 à la puissance 3 km. Et la masse de la Terre est égale à 6, 10 à la puissance 24 kg. Le télescope spatial Hubble, de la masse dialo, il y a 12 tonnes, a permis de faire d'importantes découvertes en astronomie. يعني في الأقمار في المنظومة ديال الشمسية دار بزاف ديال التغييرات. Il se déplace autour de la Terre, يعني كيدور حول la Terre sur une orbite circulaire. هذيك المسار ديالو كيكون دائري. À l'altitude constante, la hauteur, يعني la hauteur ما بين le télescope ou la Terre كاين 600 km. Il vous dit calculer l'intensité de la surface, plutôt de la force d'attraction FTH exercée par la Terre sur le télescope. هنا خصنا نعرفوا واحد الحاجة مهمة، c'est que المعلومات اللي تعطات لنا خصنا نديروها هنايا. دونك رسموا أول حاجة لا تير. دونك هذه سي لا تير ونكتبوا أنها سي لا تير. ما عليناش، هذه لا تير. ونديرو داك الساتيليت هوبل، واحد الساتيليت نديروها اللي سميناها هوبل. فوالا. الوغ شنو هو الفرق ما بين لا تير و هوبل؟ عندنا كما قرينا في الدوزيام اني كوليج، خلينا كور بونكتويال و كور نون بونكتويال. شنو هو كور بونكتويال؟ كور بونكتويال اللي هو عبارة عن نقطة، و كور نون بونكتويال ماشي نقطة، يعني ديفيرون à une point. الوغ بالمقارنة كما شفنا في الدوزيام كوليج، إلا قارنا لومب مع السوليل حتى علاقة كنلقاوها ما بين لومب والسوليل، يعني الحجم ديالهم مختلف تماما، وبالتالي كنعتبروا انه لا لومب ان كور بونكتويال ولا اون سورس بونكتويال، والسوليل اون سورس نون بونكتويال. لا ميم شوز الا قارنا لا تير كامله بواحد ساتيليت، يعني فرق كبير، يعني حتى علاقه يعني الفرق. وبالتالي شنو الهوبل جامي واش عنده شعاع، هذيك الشعاع ديالو مع الشعاع ديال الارض نيغليجابل، يعني ما كنتذاكروش معاه. الشعاع ديال القمر الصناعي صغير بالمقارنه مع الشعاع ديال الارض، وبالتالي لي زانفورماسيون اللي عندنا سي كو لا ماس ديال تير هي 6. هذه عندنا لا ماس ديال تير والغايون ديال لا تير. عندنا لا ماس ديال لا تير هنا كاين، عندنا لا ماس ديال تير وعندنا الغايون ديال لا تير. بيان. وعندنا شنو اخر؟ عندنا لا اوتور. لا اوتور اللي كتمشي لنا من هنايا لهنا، هذه كنسميوها لا اوتور. فوالا نسميها، ندير حداها اش. نديرو بوتي h, نديرو بوتي h. Donc ça veut dire la hauteur. Alors
c'est quoi l'importance l'importance نديرو عندنا التجاذب الكوني ça veut dire جوج ديال لي فورس اللي كينجاذبوا كيكون عندنا جوج ديال لي فورس هاد لي فورس هادو كينجاذبوا من المنتصف دونك هاد لا فورس هادو كيمشيو واحد العكس ديال الاخر نديرو البروميير فورس هادي كتكون هنايا البروميير فورس دونك هادي البروميير فورس باردون نديرو يعني كتكون هنايا البروميير فورس فوالا هادو دو فورس المشكل اللي كيوقعوا فيه التلاميذ ما كيعرفوش يديروا لا فورس منين لاش دونك هنا تو سامبلومون هادي لا فورس الاولى كندير لها اف مناش حتى لاش دونك هادي لا تيغ ما عنديش الحق نبدا من لا تيغ دونك هنا كنقولوا شنو هو تاثير ديال الاوبل على لا تيغ هاد لا فورس هادي كتاثرنا على الاوبل على لا تيغ كنبداو بالاوبل هو الاول الاوبل على لا تيغ وهنايا هادي لا فورس ديالاش لا فورس اللي كيأثر فيها لا تيغ على الاوبل لا كيأثر فيها لا تيغ كيأثرنا على الاوبل وما نساوش نديرو دي فليش دونك لا فورس ضروري كيكون فيها واحد لا فليش voilà la même chose ici فوالا دونك هنايا لا تيغ وعندنا الاوبل لا فورس هاد لا فورس هادي هي التاثير ديال الاوبل على لا تيغ وهاد لا فورس هادي هي لا فورس ديال لا تيغ سور لو اوبل نعاودو لا كيسيون اللي طرحت لينا calculer l'intensité de la force d'attraction FTH exercée par la Terre sur le Hubble télescope Hubble donc حنا غنناقشوا اين فورس غنناقشوا هاد لا فورس FTH alors عندنا la relation شنو كتقول لنا هاد لا relation F ça veut dire la force شنو كتساوي هو الكونستانت دو غرافيتي وكنضربوها في لا ماس ديال داك ليليمون اللي عندنا الاول مع لا ماس ديال ليليمون الثاني على لو غايون الوغ غنحسبوا اف تي اش اف تي اش est égal à quoi la relation دائما خصها تحفظ ça veut dire constante de gravitation multiplié par quoi par la masse ديال la Terre معروفة la masse
ديال لا تيغ وكنضربوها في لا ماس ديال الاوبل مضروبه في لا ماس تيغ وكنضربوها في لا ماس ديال اوبل لا ماس ديال اوبل غنديروها مينيسكول لانها هذا سورس بونكتويال ولا ماس ديال لا تيغ سورس نون بونكتويال. دونك هذه كامله كنقسموها لا غولاسيون اللي تعطات لنا واش عندنا الى رجعتوا لو كور اللي حطيت في لاشين واش عندنا دو سورس بونكتويال. الا كانوا عندنا دو سورس بونكتويال ما عنديش الحق نعطي لو غايون كندير لا hauteur seulement la hauteur au carré يعني la distance au carré. بما انه هنا كاين لو غايون هو هذا لو غايون غنسميه ار تي. بما انه كاين لو غايون وبالتالي خصني حتى هو ندخلو لانه لا ديستانس راه كتبدا من السونتر ديال لا تيغ حتى الاوبل يعني هاد المسافه كامله كتسمى ديستانس. دونك انا غنديرها لكم اونفير. دونك هاد المسافه كلها كتسمى ديستانس. هاد لا ديستانس y compris le rayon و y compris la hauteur. ça veut dire من غنجيو نحسبو غنديرو نفتحو القوس ونديرو r ديال تي ça veut dire r ديال لا تيغ وكنزيدو عليها او كاري. هادشي اللي كامل اللي غنديرو او كاري وكنزيدو عليها لا hauteur وكنسد القوس وكندير او كاري. فوالا هذه هي لا غولاسيون. من بعد ردوا البال مزيان لواحد النقطه مهمه اللي هي انني نحترم الحساب. راه الحساب هنايا الدرس الاول حساب معقد. الا مشيتي تخطأتي في فالور مشيتي فيها صافي. دونك كيمشي لك جميع التمارين كيمشيو الحساب ديالهم كيمشي للزيرو. دونك انا نعطيكم اون بيل ميثود اللي تخدموا بها وتخدموا بها لي ماتيماتيك داكشي اللي درتو في لي ماتيماتيك. دونك نبداو كنغومبلاسيو جي ها هي دوني 6,67 multiplié 10 à la puissance moins 11. زيد مضروبة multiplié par quoi? Par la masse de la Terre. La masse de la Terre هي donnée ها هي 6 multiplié 10 à la puissance 24. Après, multiplié de quoi? Par M, la masse ديال الأوبل ها هو اللي هي 12. ولكن عتردوا البال هنا عندنا طن وهنا عندنا الكيلوغرام. هنا عندنا طن وهنا عندنا الكيلوغرام وهنا عندنا كيلوغرام. صافي دي انا كنخدم بالكيلوغرام. لا ماس ديالي هي الكيلوغرام ماشي الطن. دونك باش نحول لا ماس من طن الكيلوغرام كنضرب في 1000 10 على بيسونس 3. ردوا البال لهاد الملاحظات. راه الطن والكيلوغرام سا نا ريان افوار. دونك نضربو في
12 10 على بيسونس 3 وكنكون هاد السطر هذا تاكدت انه ما عندي حتى شي خطا. ابخي كنقسم على شنو؟ كنفتح القوس لي فالور اللي عندي شحال هي لو غايون ديال لا تيغ. لو غايون ديال لا تيغ هو هذا، نكتبو كوميلي. عندنا ابخي عاوتاني هنا كاين تحويلات. وي كاين تحويلات عاوتاني. لو غايون ديال لا تيغ، لو غايون بما ان الجي دائما نبقاو ناخذوا من الجي هاد لي زونيتي. الا كانت شي حاجه خصها تتحول خصنا نشوفها من الجي لانها ثابته، هادو ما عمرهم كيتبدلوا. انا عندي هنايا لو غايون ديال لا تيغ عندي بالكيلومتر وهنا عندي عامتر، دونك الكيلومتر ما كتحتاج، خصنا نحولوها المتر. دونك نزيدو نضربوها في 1000 غتولي لنا 10 على بيسونس 6 هنايا. دونك لو غايون ديال لا تيغ هي 6.38 وغنضربوها في 10 على بيسونس 3 وكنزيد عليها 3 كتولي 6. 10 على بيسونس 6. دائما هذه دخلوها لدماغكم، ناخذوا ك ريفيرونس هو الجي. هذه فيها جميع لي زونيتي، عندنا نيوتن وعندنا الكيلوغرام وعندنا المتر. شي حاجه اون كيلومتر ستتحول لمتر، شي حاجه اون غرام ولا طون ستتحول كيلوغرام، وعاد في الاخر عاد خصنا نخرجوا اون نيوتن، خصها تبقى لنا بوحدها. ابخي زائد وعندنا لو غايون ولا بلوتو لا اوتور عندنا اون كيلومتر، حتى هي خصها تولي اون متر. دونك خصنا نضربوها في 10 اس 3. دونك شنو كتولي لنا؟ كتولي لنا 600 في 10. الا درنا 600 في 10 اس 3، هاد الجوج هادو عيتزادوا على 10 اس 3 غتولي في 10 اس 5، يعني مضروبه في 10 اس 5. وكنسد البارونتيز. دونك ما تدوخوش في هاد 6 10 اس 5 على من جات 10 اس 5 هو انه ديجا كان عندنا 600 ياك، وبغينا نحولوها من الكيلومتر للمتر كنضربو في 10 اس 3. 10 اس 3 وهاد جوج ديال الاصفار حتى هما كنزيدوهم مع 10 اس 3 كيولي لنا 10 اس 5، لان 600 هي 6 في 10 اس جوج هي 600. دونك كتعطينا هاد. هنايا نبداو اوتر اوبيراسيون اللي هي ساهله غنستعملوا فيها فقط الكالكولاتريس. دونك هنايا كما قلنا نرجعوا للسطر نديروا ايت ايغال، نحاولوا نجمعوا هاد الاعداد هادو لانه الضرب يعني تبادلي. هاد لي زيليمون اللي عطيتكم نديروهم ابار، يعني نديرو 6,67 multiplié par 6 multiplié par 12 وعاد ندير لي بويسونس ديالي multiplié par 10 à la puissance moins 11 multiplié par 10 à la puissance 24 multiplié par 10 à la puissance 3. المهم انا ندير لي بويسونس ديالي voilà et divisé par. هنايا بغيت نقدر نعمل ب 10 على بيسونس 6. الا بغيت نعمل 10 على بيسونس 6 خاصني حتى هنا تكون عندي 10 على بيسونس 6. صافي دير نحول نخلي هذه 0.6. دونك الا مشيت خليت الا درت هذه 0.6 توليني 10 على بيسونس 6. دونك غنديرو 0 ici فيرغول 6 10 على بيسونس 6. دونك هنا نقدر نعمل ب 10 على بيسونس 6. الوغ كندير من نعمل 10 على بيسونس 6 غنجمع 6.36 غنجمعها مع 0.6 غندير 6.38 بلس
0,6. Le tout multiplié par 10 à la puissance 6. وعاد غندير le carré ديالي. Voilà. دابا الامور ولات بسيطه. Les multiplications ديالنا نديرو par calculatrice. C'est pas la peine باش تكون calculatrice كما قلنا scientifique. calculatrice عاديه. نديرو المultiplication ديال 6,67 multiplié par 6 multiplié par 12 شحال كتعطينا 480,24 وهذا الشيء كامل كنديرو بحال كنديرو لي ماتيماتيك مضروبه في 10 à la puissance moins 11 plus 24 plus 3 هادو كاملين في لي puissances. فوالا وكندوز للتالية 6,38 plus 0,6 هي 6,98 plutôt. Oui, هي 6,98 نفتحوا القوس 6,98 multiplié 10 à la puissance 6 le tout au carré. Donc 10 à la puissance 6 le tout au carré. Voilà est égal quoi? Alors, هنايا غتبقى 480,24 10 à la puissance moins 11 plus 24 plus 3 شحال كتعطينا؟ كتعطينا 16. Donc 10 à la puissance 16. Voilà, il y a 480,24 10 à la puissance 16 divisé par quoi? Donc هذه شحال غتعطينا؟ الوغ هنايا الا دخلنا هاد الجوج هادي ديال لا بيسونس يعني هادي كتضرب في جوج وهادي كتضرب في جوج. الا تضربت هادي في جوج يعني ما تضربش في جوج عاد تضرب في نفسها يعني او كاري 6,98 مضروبه يعني لو تو او كاري كتعطينا 48,72 و 10 على puissance 6 fois au carré هي 6 في جوج هي مضروبه في 10 على puissance 6 في جوج 12 10 على puissance 12. Voilà. Après كنلقاو الريزولتا ابوبري كنلقاو الريزولتا فينال. دونك الواحد يرد البال مزيان مع هذا لو كالكول. غندير ديريكتومون هذا يعني هذا لو شيفر ديفيزي بار هذا لو شيفر بالكالكولاتريس. شنو كنحصلو 480,24 divisé par 48,72 كتعطينا 9,85 هي 9,85
وهاد نورمالمون كتكون 85 7. هذيك 7 اللي كتكون هنايا يعني كنديرو تقريبيا كتجي لنا هنايا كنحيدو هاد جوج الارقام كنديرو 6 يعني 86. الوغ مضروبه فاش هادي الا طلعناها الفوق كتولي لنا 10 على بيسونس موان 12. الوغ هي شنو مضروبه في 10 على بيسونس 16 هي هذه اللي عندنا 10 على بيسونس 16 فوالا مضروبه في 10 على بيسونس موان 12. كما قلت لكم العدد اللي كيكون في البسط كيبقى كما هو، والعدد اللي كيكون في المقام من كنطلعوه الفوق كيولي ناقص. كان هنايا الاشاره ديالو موجبه ومن طلعناه الفوق ولات اشاره سالبه، وبالتالي كنحصلوا على النتيجه النهائيه اللي هي 9.86 مضروبه في 10 على بيسونس 16 موان 12 كتعطينا 4 هي 10 على بيسونس 4. فوالا والريزولتا فينال كتكون اون نيوتن لانها سي اون فورس، لانه كيمشي لنا الكيلوغرام جوج المرات وكيمشي لنا لا ماس جوج المرات، وبالتالي كتكون نيوتن هي اللي كتبقى. هذا هو التمرين الاول اللي تري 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 انتريسون. ركزوا فيه مزيان لانه معطي عليه نقطه سي با فاسيل نقطه تقدر، وهاد الريزولتا الا مشى كان خطا كيمشي لكم تقريبا كلشي. اما داكشي الاخر غيبقى يولي ساهل ما كاين حتى شي مشكل فيه rien de spécial. il vous dit déduire يعني ما كاين حتى شي مجهود كبير، ما نديروش شي مجهود. دابا نبقاو نديرو لا ديدكسيون. déduire en justifiant l'intensité de la force d'attraction FHT exercée par le télescope Hubble sur la Terre. هنايا la déduction. Qu'est-ce qu'on veut déduire? L'autre force ديال la Terre. الجسم في توازن، donc la force ضروري خصها تكون égal. صافي. Donc qu'est-ce qu'on va dire? Les deux forces ont la même intensité. يعني كما شفنا في التاسعة جسم في توازن خاضع لثلاث قوى ولا خاضع لقوتين. جسم في توازن خاضع لقوتين خص يكون عندهم نفس خط التأثير، نفس الشدة هي دي اللي شفناها، ومنحيان متعاكسان. كما شفتوا هنايا المنحيان متعاكسان، هذا ليفي ديالو على اليمين وهذا ليفي ديالو على اليسار، وعندنا ميم انتونسيتي يعني نفس السهم اللي جا لهنايا خصو يكون جا هنايا، وعندنا نفس خط التأثير يعني من لو سونتر حتى لو سونتر كيدوز عليهم بجوج. وبالتالي les deux forces ont la même intensité. نقولوا alors شنو نقولوا F هذه F HT كتكون كتساوي F H T وكتساوي هاد لا فالور اللي حصلنا عليها تو سامبلومون. دونك ما كاين حتى شي اشكال من يكون عندنا من يقول لك ديدوير غنقول عنده بيسكو لو كور اي اون اكيليبر عنده ميم انتونسيتي وكنخدموها فاسيلمون. Il vous dit représenter ces deux forces sur un schéma en choisissant une échelle convenable. Donc la représentation, on choisit une échelle pour cette représentation. Pour l'échelle
مثلا 1 سنتيمتر مثلا سنتيمتر يعني كارو واحد représente مثلا بيسكو عندنا هنايا تقريبا بحال 10 بحال عندنا 10 نديرو النص يعني représente représenter كنديروها بفلاش يعني 1 سنتيمتر représente par exemple 5 10 à la puissance 4 وغنمثلوها بجوج ديال لي سنتيمتر دونك 1 سنتيمتر كيعطينا 5 10 à la puissance 4 و 9,86 10 à la puissance 4 شحال كيعطينا تقريبا 2 سنتيمتر هو هذاك القياس وكنديرو كنعاودو نرسمو هاد لي دو زيليمون وهنا نديرو 2 سنتيمتر وهنا نديرو 2 سنتيمتر اسكو سي كلير فوالا هذا هو la troisième question. Donnez la définition du poids d'un corps. Donc, يقول لك اعطيني la définition du poids d'un corps. Elle est tout simple. Donc, حتى هو اللي كان عليه النقاط ما كيكونش كثير يعني كيكون صعيب. Donc, le poids en écrivant le poids d'un corps au voisinage, yani à côté, au voisinage de la Terre et la force هو القوة المطبقة exercée هو القوة المطبقة من طرف الأرض نقولوا par la terre sur quoi? Sur le corps étudié ou le corps étudié في هذه الحالة هو le hubble sur le corps يعني القوة مطبقة من طرف الأرض على le corps étudié اللي هو le hubble. Voilà. قال لك en écrivant que l'intensité de la force de gravitation qui exerce sur le télescope est égale à l'intensité du poids, montrez que l'intensité de pesanteur terrestre à l'altitude h a pour expansion ou là a pour expression GH كتساوي G fois MT sur RT H au carré. Donc, خصنا نبينوها. Donc, هذه elle est très intéressante. باش غادي نبداو. Donc, on doit montrer que G fois MT sur RT plus H au carré, GH كتساوي هذه. شنو كنعرفوا؟ أول حاجة أنه les forces كيتساواو، يعني هذه أول حاجة كونديسيون خصني نحطها في بالي هي هذه. نقولوا on sait que كنعرفوا avec T كنعرفوا أنه les deux forces sont égaux بلا ما يناقشنا شي واحد في هذه القضية هذه. أول حاجة كنبداو بها هي les deux forces sont égaux. Quoi d'autre? عندنا la force, l'expression de la force étudiée. Déjà خدمنا بها هي هذه. نعاودو نكوبيوها. كنعرفوا l'expression de la force اللي خدمنا بها هي هذه. Voilà, et que شنو شفنا العام اللي فات؟ شفنا انه
P عندنا P est égal à M fois G. وكنعرفوا أنه F TH كتساوي F HT كتساوي ماذا؟ كتساوي P. Ça veut dire les forces sont égaux d'après l'énoncé. كتساوي P. وبالتالي هاد اف تي اش غنحيدها وغنحط في بلاصتها بي، يعني بما ان اف كتساوي بي دونك هاد ام فوا جي غنحطها في بلاص اف تي اش. دونك الوغ ولكن شنو هو التغيير؟ هو انه جي عندها علاقه بلا اوتور، جي عندها علاقه بلا اوتور لانه عندي الارتفاع. خصني نكتب حداها جي اش. دونك هاد جي هادي عندها علاقه بلا اوتور. وشنو هي الاوتور؟ هي هادي اللي عطيناكم هنايا، هي هادي. بعض المرات كتكون اون ديستانس. دونك هنا بويسكو عندنا اوتور ça veut dire tout est simple. غنحيدو اف تي اش ونحطو حداها ام فوا جي. دونك ام فوا جي كتساوي لنا هادي كامله. الوغ غنضرب على دي زيليمون اللي كيتعاودوا لينا، وهاد لي زيليمون اللي غنضرب عليهم شكون هما؟ هي لاماس. غنضرب على هاد لاماس هادي وغنضرب على هاد لاماس هادي. اول حاجه دونك نديرها باللون احمر اون غرا باش تبان ليبيسور مزيان. فوالا كنضرب على هاد ام وكنضرب على هاد ام هادي. الوغ ملي كنضرب عليهم بجوج شنو كيبقى ليا؟ كتبقى ليا جي اش. الوغ جي اش شنو كتساوي؟ كتساوي جي فوا ام تي، هي جي فوا ام تي. فوالا plutôt la première هنايا تي. voilà sur quoi؟ sur بقات لنا ار تي بلس اش au carré. عندنا R T plus H le tout au carré. Voilà. وكنكونوا لقينا لا فالور اللي قالوا لنا بحثوا عليها. فوالا هذه لا فالور اللي قالوا لنا بحثوا عليها. فوالا هذا هو الريزولتا اللي طالبين منا، هو هذا. Voilà. Il vous dit calculer GH à l'altitude de Hubble. On déduire l'intensité du poids Hubble de cette même altitude. Qu'est-ce qu'on va faire? On va recopier ça. Alors, on va recopier ça pour calculer GH. Alors, qu'est-ce qu'on a? GH est égal à G fois M. Donc, je vais dire application numérique. Qui m'a donné ce qui est égal G. هي قلنا أنه كتساوي 6,67 10 à la puissance moins 11
va être multiplié par quoi? Par M, la masse de la Terre, multiplié par la masse de la Terre. Il y a 6 مضروبة في 10 à la puissance 24. Voilà. Après, ça va être divisé par quoi? Par la sommation le rayon de la Terre qui قلنا حتى هو خصو يتبدل. Donc ça نضربوه في 10 à la puissance 3 غتولينا 6,38 10 à la puissance 6 plus 0,6 10 à la puissance quoi? À la puissance 6. Voilà. Le tout au carré. Le tout au carré. Alors, avec la même méthode, on va accélérer un petit peu. Avec la même méthode qui m'a donné قبيلة, on a seulement la valeur, les approximativement, approximativement 8,21 voilà 8,21 newton par kilogramme. Il y a 8,21 newton par kilogramme. Donc il y a شدة مجال الثقالة على سطح واحد الارتفاع اللي هو H. Il vous dit on déduire l'intensité du poids du Hubble à cette même altitude. On dit la déduction. Déduction de l'intensité du poids de Hubble. Qu'est-ce qu'on a? Alors, qu'est-ce qu'on a? On a أول حاجة P H P le poids ديال Hubble est égal M fois G H. هذه déjà عارفينها. Alors égal à quoi? Le M ديال Hubble شحال كتساوي؟ حنا ضربناها في 10 على puissance 3 ولا لنا 12 في 10 à la puissance 3. Oui. Après نضربوها في GH و GH حسبناها ولقينا انها كتساوي 8,21. مضروبة 8,21 و la valeur finale كتخرج en نيوتن اللي هي إلا ضربنا 12 في 8,21 كتخرج لنا 9860 إلا زدناها ثلاثة ديال الأصفار كتعطينا en نيوتن. دونك هذا هو التمرين والامتحان ديالنا. جيسبيغ يكون كلشي مفهوم. اللي ما فهمش شي حاجه يدوز للدرس اللي شرحنا من قبل، وإلا كانت مازال شي حاجه ما فهمتوهاش عطيوها لي في دي كومونتير. انا نحاول ندير شي حصه على جميع الاسئله اللي طرحتو. و جو فو سويت بون شونس et à la prochaine séance ان شاء الله.